صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما فرض الصلاة والسلام عليك يا رسول الله صلاة والسلام عليك يا رسول الله وعلى جن دے اندر مقامی علماء کرام
الاسلام اور بہت سارے بزرگ خطاب مولانا حافظ محمد مشتاق حسنین قادری صاحب فاضل بیرا اور بہت سارے اور بھی علماء دین تشریف لائے نے میرے بڑے پیارے اور ساڈے واسطے سارے واسطے قابل احترام قبلہ شاہ صاحب بھی تشریف فرما نے اللہ تعالیٰ آپ سب دی اور میری حاضری قبول آمین عزیزان محترم و برادرم عزیزم اہل اسلام اللہ نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو اتنی شان عطا فرمائیے کہ حضور دے قدماں نال جڑی مٹی مس ہو گئی ہے اللہ تعالیٰ اس مٹی نو بھی طاہر مطہر بنا چھڑے ارے بھائی صاحب آپ کو تھوڑا جہا جاگنا پونا ہے تاکہ مسئلہ پوری طرح ذہن وچ بٹھا سکے جیڑی مٹی حضور دے قدماں نال مس ہوئی ہے تے اللہ وہ مٹی پاک بھی کیتی ہے تے اس مٹی نو اگا بندیاں پاک کرن دی صلاحیت بھی عطا فرمائی آپ کو سمجھ آئی مسئلہ تو اللہ قرآن میں فرماتے ہیں فَإِن لَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا اگر تمہیں پانی نہ ملے تو مٹی تے ہاتھ لگا کے تیمم کر لیا کرو مٹی تمہیں بھی پاک کر چھڑے گی ارے ارے بھائی صاحب آپ سمجھ رہے ہو نا میں کی کہہ رہے ہیں یعنی جنی دھرتی ہے مٹی ہے یہ دے اندر ایک خصوصیت ہے بھائی بندیاں پلیدان بھی پاک کر چکے ہیں آپ کو مسئلہ سمجھنا چاہ گیا تیمم والا تو یہ مٹی جنی پاک کر دی ہے نا بندیاں نے جڑا بندہ حادث ہو جائے اس موقعے جدو پاک کر دی ہے صلاحیت آن کی وجہ ہے کہ حضور دے قدماں نال لگی ہے تاں ایڈیا اونچیا رتبے آنی ہوئی ہے تو اگر آپ توجہ فرماؤ تو جدو تسی پیرا دے مرید ہوندے ہو کیویں ہوندے ہو ہتھاں وچ اچھا پہندے ہو تے پھر پیر تو کلمہ پڑھاندے ہیں تے تسی آندے ہو ہن انشاءاللہ ساڈا بیڑا پار ہو گیا حضرت میری عرض ہے کہ جیڑی مٹی حضور دے قدماں نال لگے وہ ایڈی پاک ہے جن میں صحابہ حضور نے ہاتھ ہاتھ دے کے مرید ہوئے نے وہ صحابہ کتنے پاک ہو گئے ہونے سنا سنی میں راضی ہوں تسی گل سنی سنی ہے اور اچھا اس رسپانس کیتا ہے دا مطلب ہے تمہیں میری گل پسند آئی ہے اور تساں گل بھائی صاحب میں کو اپنی گل پہ کرنا میں تمہیں پسند نہ آوے جدوں میں اللہ دا قرآن پڑھنا ہے تو مڑ تمہیں پسند کیوں نہ آوے آئی اللہ دا قرآن سنی اللہ فرما دے لقد رضی اللہ تاکہ گل پوری طرح فٹ ہو جائے اللہ فرماتے ہیں لقد رضی اللہ اللہ راضی ہو گیا تحقیق اللہ راضی ہو گیا ہے یا اللہ کنہ نال فرمایا ان المومنین مومنہ نال یا اللہ کیڑے مومن فرمایا یبایعونک جنہ سونے تیری بیعت کیتی ہے یا اللہ بیعت ارسال کیتی ہے آج کنہ نال راضی ہو گیا اعلان پہ فرماتے ہو کہ اللہ فرماتے ہیں تحت شجرہ اے حدیبیہ نے مقام تے بے کہ جنہ 1400 صحابہ نے نبی دے ہاتھ تے بیعت کیتی ہے اللہ 1400 نال راضی ہو گیا اعلان کر چھڑیا ہے اگر اللہ کسی نہ راضی ہو جائے سیانے بندے بیٹھے ہو تو میں بندے نے کہنا ہونا جی نہ اللہ راضی ہویا ہویا انہاں پیرا نہ انہاں نال پیرا رنج ہونا چاہیے مولویاں انہاں نال رنج ہونا چاہیے بول دے نہ ہن نہ ایک نواں شوشا چھڈیا پیرا تے مولویاں رل مل کے اوہاں دے نے
کہ صحابہ دے عیب بھی دسو تے خوبیاں بھی دسو جندا دل او مان لے جندا دل او نہ مان تو پھر سانو آندے صحابہ جائیں کوئی نہ ہائے کہہ کے پھر دسیا کرو تاکہ منن والے ان پتہ ہوے کہ اسی مرنا ہے کہ نہیں مرنا میں کہ ٹھیک ہے پھر قانون پکا بناؤ پیراں وچ وی جڑے عیب نے او دساں دے تے خوبیاں وی دساں سبحان اللہ تو یا پیر آپ ہی دس تیرا نہ صحابہ دے جو دس پیر اپنے عیب دس تے موڑ اپنی خوبیاں دس تاکہ جنہ مرید ہونا ہوے او ہو رہن دے ناگلیاں وی بجنا ہوے بج جان بے سن تے پتہ ہی کوئی نہ انہاں دے وچوں کرتوت آ جائے سبحان اللہ تے مولوی جڑا صحابہ دے عیب کڈدا ہے او وی درس تو لے کے مدرسے تو لے کے اوجریا تائی اپنے عیب وی دس تے موڑ صحابہ دے وی دس جی موڑ کو اس مولوی نے منبر تے باہر دے گا تے تاں ہی دس لے سنا اچھا نہیں نہیں بندیاں دے عیب نہیں کڈی دے میں چنگا سیاں بندہ جی جیوندیاں تے نہیں کڈی دے جنہاں 1400 سال ہو گئے ٹر کے دنیا کو اڑاندے ظالماں کیوں کڈ رہے وہ گل نہیں سمجھ آئی کہ نہیں آئی بھائی صاحب نہ انج کرو اسی صحابہ نے معصوم نہیں مننے معصوم اسی آخری معصوم محمد مصطفیٰ نے مننے سبحان اللہ اس تو بعد معصوم کوئی نہیں صحابہ میں غلطیاں ہو سکتی ہیں لیکن قرآن انہوں نے غلطیاں نہیں بیان کی دیا قرآن کی سنت یہ ہے قرآن انہوں نے غلطیاں معاف کی دی اللہ دے قرآن دی آیت پڑھنا اللہ کیا میں صحابہ دی غلطیاں معاف کر کے انہاں تے راضی ہو گیا سبحان اللہ علی رضی اللہ تعالی عنہ کا قرآن سنی اللہ فرمانے علم اللہ انکم کنتم تختانون انفسکم علم اللہ انکم کنتم تختانون انفسکم فتاب علیکم فتاب علیکم وعفا جدو اللہ فرماتا ہے وافان کو میں معاف کر چھٹنے میں کہ مولوی جی نہ اللہ معاف کر چھٹے تو کیوں میں کرتا ہے سبحان اللہ ایک جملہ اور سنی جاؤ تاکہ میں تقریر کا بڑھاوا جڑا مولوی جڑا نقیب جڑا خطیب جڑا پیر صحابہ جو عیب کردا ہوئے وہ سنیا دا نہ مولوی ہو سکتا ہے نہ سنیا دا پیر ہو سکتا ہے سبحان اللہ بڑا ہٹاؤ اس مضبوطدار سے ہٹ گل دی سمجھ گئی سبحان اللہ بھگوان جی انہاں دی دعا نال ساڈے نال چھوڑ ہویا میں کہو چھوڑ بھی نہ دیو سبحان اللہ تے جان چھڑا ہوا بھائی صاحب سب تو کائنات وچ سنی پیارا ہے تو دا کیتا پیارا نماز تو بھی پیارا عقیدہ ہے روزے تو بھی پیارا عقیدہ ہے حج تو بھی پیارا عقیدہ ہے پیراں تو پیارا بھی عقیدہ ہے ماں پیو تو پیارا بھی عقیدہ ہونا چاہیے جیڑی میں لفظ بولے میں ذمہ داری کرتا نماز قبول ہی ہونی ہوندی ہے جی عقیدہ صحیح سبحان اللہ حجاں قبول ہی ہونی ہے عقیدہ صحیح ہے آل رسول ہونا کم قبول ہی تا ہے جے بندے دا عقیدہ سونا سبحان اللہ عالم ہونا قبول تا ہوندا ہے علم کس خاطر ہے اج تیرا سرکار دے بارے تے حضور دی آل اور صاحب دے بارے عقیدہ ہی صحیح نہیں نہیں عالم ہونا کہ میں تو عالم تو شیطان بھی ہاں شیطان کو نہیں وہ جاہل تو نہیں نا جانتا ہے لیکن اللہ کڈیا کیوں اللہ فرمایا نکل جا جن میں منواواں اون مننے گا تے تیرا علم قبول ہے سبحان اللہ جن
جنو اللہ منوائے انہوں منو میرا اللہ قرآن فرمان ہے بسا بکون الاولون من المهاجرین والانصار سبحان اللہ جڑے پیشنٹ دل کردا اس دی شکل ہے کوئی پابندی نہیں بس لازمی وچ پہنچے سی بوبو بند کیتا تے کہ نا اوے نا لوی نا ساڈی گڈی خالی ہو جانی ساڈی خالی بھی ہوئی تے جڑے چار گانے ہوئے لے کے حضور کول ہو ہی جانے بس سنیا آپ بھی خالص ہا تے بندے بھی خالص سبحان اللہ ہم سفر چاہیے اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ مسافر ہی قافلہ ہے مجھے میرے نال ایک بندہ بھی ہو ایک بھی نہ ہوئے تو ملا علی قاری رحمہ اللہ الباری فرماتے لو کان فقیہ واحد علی راس الجبل لکان الجماع بندہ پورا بندہ ہوئے تو پہاڑ کی چوٹی تے کلا بھی کھلوتا ہوئے تو وہی اہل سنت و جماعت سبحان اللہ جماعت پوری تے بیٹا دا باڑا باڑا بھی بڑیا ہوگا جو فائدہ کی زیادہ میں نے اس گل نال کوئی گردی میں فلانا بندہ لے بیٹا لے جسے تا آج نہ کرے تو نہ کرے میں کسی بندے دی کوئی حاجت ہی نہیں تھی میں ان نہ بندے دی حاجت ہے جڑے حضور دے دین نال مخلص سبحان اللہ توجہ ہے کہ انہاں بندیاں دا میں خادم ہوں وہ پٹھے بڑھتا بھی ہوئے تو میں وہ دا خادم تو جو عالم ہوئے تو سید ہوئے تو وہ دا کتا بڑھتا خادم میں تے انہاں جنہاں پٹھے پہ بڑھتا ہے تے انہاں میں سننی ہاں میں وہ دا خادم حضور کے ممبر تے میں کیا اندھا پہ وہ دا خادم وہ دینا محبت کرتا ہے تو سید سادات نال کتنی محبت کریں گے تو صحیح علماء نال کتنی محبت کریں گے لیکن جس بندے عقیدہ اہل سنت نال خداری کیتی اودے نال میرا کوئی تعلق نہیں نہ او میرا پیر ہے نہ او میرا مرید ہے کیا ساتھ نہ سمجھ آئی کہ نہ آئی عقیدے نال کوئی کمپرومائز نہیں جانے من لڑائی کسی نال بھی نہیں لڑائی کسی نال بھی نہیں فرانے نال لڑنا ہے جاؤ لڑیے نہ لڑن نہیں لوڑی کوئی نہیں اپنی تھان تے کھلوڑ دی لوڑ میں ہے اپنی تھان تے کھلو جاؤ علینا دی وقار سارے بچیاں نو انا والسابقون الاولون من المهاجرین والانصار والذین تبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوانہم اذا مطلب تسرے وا پانی یار نبی دی آیا سبحان اللہ سبحان اللہ کوئی ہولی نہ بولے پیار نال سارے بولو علماء نو معافی دی سارے نو کوئی معافی نہیں پانی یار سنیا دو بات کہ میں آج رسول اللہ
مرشد جی کوئی آخری وصیت استاد دی آخری سوال تے شاگرد پوچھن استاد جی کوئی آخری وصیت استاد ہوے یا پا ہوے یا مرشد ہوے آکھڑ بن یار نبی دی بن یار نبی دی بے ادب نہ بنی استاد نہ بنی بن یار نبی فرشتے بیٹھے نے ساڈا کی دا نوٹ کر رہے نے لکھ رہے نے اے لوگ جڑے ٹھوکرا دے ڈیرے تے آئے ہوئے نے سرکار تے بلائے ہوئے نے زبانی اقرار پہ کردے نے عقیدہ یاد پہ کردے نے چل مدینے ویکھ لے جوڑے نارا دا کئی بڑیا پڑھو پڑھو بل کے پڑھو بڑیا تلک نوا سنی بیٹھا گوانڈی گوانڈی نو چھٹ پرا یہ عقیدہ ہے گوانڈی دی اتے کوئی رعایت نہیں ہوئی عزیزاں نے مر مطلب امرودان دی نال دی امرودان دی اگاں سیب دی اگاں کے فروٹ والی ریڑیاں دی میں دیکھنا تسی بھی میں مثال دیندا ہوں میں اگر فار ایگزامپل میں اپنی ریڑی تے کھلوتا ہوں تے میں انج نہیں آندا او کون دے سیب کھانے نے انج نہیں آندا لیکن میں اے تے آکھنا چاہیے نا بھائی میرے صحیح ہے سبحان اللہ سبحان اللہ اس گل تو بھی کوئی بندہ لڑائی کر سکدا ہے بس تو انج کیوں آنا میرے سیب صحیح ہے تو میں اون دے صحیح کیوں آکھاں سارا مدینے شریف تے نجف شریف والا ساڈا سودا بغداد شریف والا داتا شاہ والا سودا سید مہر علی والا میں یہ تے آکھن دے ہونا ساڈا سودا پیر سیال والا تقریر اشتہار سن کے آ گئے شاہ کرنی جنہیں شاہ ہوں کی تقریر سننی ہوگی انہوں نے یہ پہلے ہی پتا ہوں میں شاہ ہوئی ڈنگے نہیں ٹوٹے میں وہ تو ہوتے کبے دا جھگڑا ہو گیا
خود ہوتے کبے دا امام شافعی فرماندے نے خود ہوتے کبے دا جدوں جھگڑا ہویا خود تے کبے آکھیا اب آ خود میرا ہے تے خود ہوتا کیا میرا ہے انہاں آکھیا اب تسی چلو مڑ جڑا جانوراں دا قاضی ہو تے کو فیصلہ کو جانوراں دے جج کول ٹر کے بساڈا فیصلہ کر جج دعا دی گلاں سنیاں تاں آکھیا خود میرا ہے تے خود ہوتا کیا میرا ہے تے قاضی آکھیا دوہاں کو گواہ کیندے کول اس ویلے خود خود رک گیا خود ہو جاندہ قاضی صاحب گواہ جو ہے تے تسی میرے آگے فیصلہ کیوں دیتا ہے بادشاہ سلامت قاضی صاحب شہرت خراب نہیں کرنا چاہتا ہے جو نہیں دے چڑو میں شہرت ہی بڑی ہے میں نے مشہوری بڑی ہے میں جھوٹ نہیں بولنا